اسلام عليڪم دوستو، سنڌي مرغي جو شوق زبردست آهي. سنڌي مرغي جا ٻچا ڏسو ڪهڙا سهڻا زبردست آهن ۽ جيڪو آهي سو اهڙا ٻچا سٺا آهن. اسان ڏسو ته پاڻي ڏنو، پاڻي ٻچا پيئن پيا ۽ وڏن جي لاء خوراڪ تيار ڪيون پيا، خوراڪ معنيٰ اهي به ڏينداسين. ڏسو ته زبردست آهن، هر ڪنهن شوق ڪندو ته ان جو خرچ معنيٰ ڪڍيندا. ڏسو ته اسان جا خوراڪ تيار ٿئي پيو وڏن جي لاء، وڏا بيٺا آهن، خوراڪ تيار ٿئي پيو. خوراڪ جي اندر سو آٽا ڇاڻ وغيره اهو مڪس آهي جيڪو آهي سو اهو به کائيندا، اهي به توهان کي ڏيکارينداسين. پر زبردست خوراڪ آهي، خوراڪ تيار ڪيون پيا. باقي جيڪو آهي سو ڪڪڙ مرغا جيڪو آهي سو ويجهو گهمن پيا ڦرن پيا. جيڪو آهي سو خوراڪ ڏينداسين زبردست خوراڪ جيڪو آهي سو گهڻو جيڪو آهي سو ڪڙڪ نه هجي، گهڻو رٻ نه هجي، معنيٰ وچولو هجي. مرغا سڀ بيٺا آهن انتظار ۾ ته ڪهڙي وقت معنيٰ خوراڪ ٿو ملي. جيڪو آهي سو خوراڪ اسان زبردست ٺاهي اهي کي به کائيندا، اهي به توهان کي ڏيکارينداسين. هن شوق جي اندر 6 ٻانگا، 6 ماديون ڪڪڙ آهن، جيڪو آهي سو زبردست آهن. شوق هلي پيو، توهان کي هر ويڊيو معنيٰ نصيحت به ملندو، هر ويڊيو معنيٰ جيڪو آهي سو ٽاپڪ توهان کي ملندو. توهان کي خالي ڪڪڙن جا ويڊيو به ملندا، سڀ ڪجهه ملندا. هر پکي پرندن جو، فصلن جو جيڪو به اسان تجربا ڪنداسين اهو رکنداسين. هي ڏس ننڍا به کائن پيا، کا کا کا، اوئي اوئي پري ڪيائينس ٿو. وڏا سڀ انتظار ۾ آهن ته ڪڏهن خوراڪ ٿو ملي. خوراڪ في الحال ٺاهيون پيا، پاڻ ۾ وڙهن پيا. هنن کي ٿو هينئر خوراڪ اسان تيار ڪري ڇڏيو. سو خوراڪ اسان ڏنو، ڏس ڪهڙي طريقي سان کائن پيا. خوراڪ ٿورو اڃا ڪڙڪ ٿي ويو. خوراڪ گهڻو ڪڙڪ نه هجي، گهڻو رٻ نه هجي، گهڻو اڄ رٻ ٿي ويو آهي، معنيٰ رٻ ۾ ڪڙڪ ٿي ويو. انهي جي ڪري ٿال ۾ اسان ڏنو، کائيندا آهن. ننڍا به کائن ٿا، ماشاء الله. ڏس ڪيترا سهڻا سريلا آهن، کائن پيا، ماشاء الله ماشاء الله. پاڻ گهمن پيا، پاڻ کائن پيا. هن کي ٽائيم ٽيبل تي سنڀالڻو پوندو، خوراڪ براڪ ڏيڻو پوندو. هنن ٻيو ڪو به تڪليف ناهي، ٻلن کان انهن کان بچائڻو. باقي جيڪو آهي سو ٻيو سڀ ڪجهه الله مالڪ آ، زبردست ٿيندا. انهي جو جيڪو فائدو آ زبردست سٺو حساب سان سٺو طريقي سان. توهان کي دوست ويڊيو پسند آئي تو چينل کو سبسڪرائب ڪيجئي، ويڊيو کو لائڪ ڪيجئي، چينل پر نئي تو چينل کو سبسڪرائب ڪيجئي. 2 منٽ 6 منٽ ڪڏي ڪنا ني منهنجي گڊ لفظ آهي ائين لاء کڻي تڏهن صاحب ويو. ائين لاء پاسي رکني نه کورو کتل ني. ائين لاء کورو کڻي ني پاسي رکني. અહીંયા કટાશી નાખતા એ સહી સહી કર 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 લાંબા નથી ગયું નથી એ 2 મિનિટ કેમ તમે ગરબા દે. Hey, hey, hey.